ئۆفیسا تێکلیانا پارتیا یەکیتیا دەموکراتیک پێدێ دەربارەی ڕەوشە سیاسی و ئەنتەگراسیۆنا دەموکراتیک بە دەوڵەتە ئەنجی بە حکوومەتە دەمکی یا سووریایە و قەسەدێرە جێڤینێک لە عامودێ لێدارخست. بە سەدان سیاسەتمەدار ڕەوشەنبیر و سپیên herêmê onûnerên rêxistinên civaka sivîl beşdar bûn. Di civînê de axaftin ji aliyê navenda lêkolînan û ofîsa têkiliyên PYD ve hat kirin. Axêveran diyar kirin ku Sûriyayê di pêvajoyeke evakuêz re derbas dibe û pirsgirêka Kurd li Sûriyayê stûneke navendî ye. Her wiha danxuya kirin ku pêwîst e destûra Sûriyayê ji nû ve bênîvsandin û tê de mafê gelê Kurd û hemû pêkhateyan were misogerkirin. Civîn bi nirxandinên beşdaran dawî bû. شر و پفچولین گو ایرو چه دبن هندره سوری ده و تیبت هندره باکور رجلات سوری رجلات سوری شر کی ناب دولتی شر کی اقلیمی شر کی سر جغرافیا ویت حکست خوازه نیو خد هندره منطقه جیب که حکسی برجواندی خود گره چه امریکا چه کتیا اروپی چه روسیه چه ایدن براسیجی ایگو دبوک کلم و آسیگل هنبری تفکر و حرکت ما شو ترکی و ایرانی بو ایرانی ابیجی چو باسکه شست فیزی ترکی آن همایی تركي جي حتى روجا إيروجي بردوام دوي هالوسط خده. برولو أو دستور ديست بو دستوركي إقصائي دستوركي كسي نابينه جخوا بيذا نقطة كيدن برلمانكي تشيكرن يعني مجلسكي تشيكرن ديست جي أو مجلس الجوري خو آفاكرن هم مجلس عسكري هم مجلس زاغونساس يعني جي تشريع هم دبيجن هردو مجلس جي براسي جي إرادة قال سوري تمثيل لك جي صدي از بيجن ده بازده بلكي صدي ده بازده جي بلكي درباسناك جبر ويجي او جي شرعية او تنا يعني اف حكومة افاقويس حتى اناكا تو شرعيتك وي تنا لسر قلي سوري قو بريارك در حقي ويد بدا ابدا شي نابه